Salam alaikum أصدقائي التلاميذ ومرحبا بكم من جديد ونمروا la correction de l'exercice numéro 2. Soit c'est un cercle trigonométrique associé à un repère orthonormé au IG. La première question, déterminer l'abscisse curviligne principale de chacun des points suivants puis les représenter sur C. يعني خصنا نلقى شنو هو l'abscisse curviligne principale. شفنا بزاف بحال هاد لي كيسيون. شوفوا معايا كيفاش غادي نقوم بالحل ديالو. Pour le point A, c'est 25π sur 6. قلنا اول حاجه يعني كناخذ لو دينوميناتور وكنديرو فوا 2 سي 12 وغادي نشوف لو ميلتيبل دو 12 كي لو بلي بروش دو 25 يعني المضاعف ديال 12 اللي قريب من 25 سي 24 بي ونشوف شحال خاصني باش نكمل 25 سي بي مزيان لو تو سور 6 ونكتب سي 24 بي سور 6 بلس بي سور 6 دونك 24 sur 6, c'est 4pi plus pi sur 6. Donc, l'abscisse curviligne principale de point A est pi sur 6. On marron le point B, moins 17 pi sur 4, غادي ناخدو 4 وندير فوا 2 اللي هي 8. Le multiple de 8 qui est le plus proche de moins 17 c'est moins 16. Moins 16 on dire moins 16 pi. شحال خصني باش نكمل moins 17 c'est moins pi. Donc le tout sur 4 مزيان. Moins 16 pi sur 4 c'est moins 4 pi moins pi sur 4. وبنفس الطريقة نكتب donc l'abscisse curviligne principale de point B c'est moins pi sur 4. ندوزو le troisième point 26 pi sur 3 on dire 3 fois 2 c'est 6. Le multiple de 6 qui est le plus proche de 26 c'est 24 on dire 24 pi plus 2 pi sur 3. 24 sur 3, c'est 8 pi plus 2 pi sur 3. Donc, l'abscisse curviligne principale de point C est 2 pi sur 3. On marre la représentation de ces points. Pour le point A, l'abscisse curviligne principale de point A, c'est pi sur 6. Mais comment représenter ce point? خصنا نعرف فين كاين بي سور 6. بي سور 6 باش نوضعها اكزاكتومون حنا عارفين سينوس دو بي سور 6 سي ان دومي يعني نجي لاكس دو سينوس وناخد ان دومي وندير لا دغوات كي كوب سو سيركل اون وغتكون هذه هي بي سور 6. دونك هذه هي لو بوين ا. ونمرو لو بوين بي. لابسيس كورفيلين برينسيبال دو بوين بي سي موان بي سور 4. يعني اولا خصني نلقى البي سور 4 فين كاينه. عندنا يا اما ندير لا بيسيكتريس يعني المنصف ديال هاد الزاويه اللي هي بي سور 2 وغادي ندير لا بيسيكتريس ديالها وغادي نلقى هنايا اللي هي بي سور 4 ولا غادي ناخذ هنايا ان دومي ياك وشنو تعطينا اللي هي بي سور 3 وغادي ندير لا ليزون اونتر سي دو بوين وغادي تعطينا سي بي سور 4 مزيان. ملي كنلقى بي سور 4 بامكاننا نديرو لا سيميتري دو سو بوين لا تعطينا موان بي سور 4 يعني لا سيميتري بارابور ا لاكس او اكس. وهادي هي لو بوين بي. واضح هادي هي لو بوين بي. لو بوين سي لابسيس كورفيلين دو سو بوين سي دو بي سور 3 يعني اول حاجه خصنا نوضع البي سور 3 اللي هي هادي كيف قلنا من قبل يعني اللي كانت هادي بي سور 3 ها هي شوف معايا يعني هادي بي سور 3 وهادي هي دو بي سور 3 يكفي ناخذ هنا النص ياك وغادي تعطينا دو بي سور 3 هادي بي سور 3 دو بي سور 3 et 3 pi sur 3 وهادي لو بوين سي مزيان. La deuxième question, déterminer l'abscisse curviligne principale de l'angle orienté OA OC. هذا هو l'angle OA OC عندنا انطلاقه من الأو A jusqu'à OC. متفقين؟ هنا كنشوفوا بلي لو سونس دو سات انغل سي دو لو سونس ديريكت يعني خصنا نلقاوه بوزيتيف في الاخر ما نلقاش شي حاجه نيجاتيف.
هنا كتشوف لو سونس سي دو لو سونس ديريكت تاع لو سونس ديريكت ديالنا. كومون تروفي لا ميزور دو لونغل او ا او سي، كيفاش نلقى شنو هو القياس ديال هاد لونغل هذا. هنا شنو غادي ندير غولاسيون دو شارل وغادي ندخل لو بوين وندخل لو بوين. الا لاحظ معايا شنو تكون سي او ا او اي بلس او اي jusqu'à OC. مزيان. سي équivalent à l'angle OA-OI. هنا كنشوف l'angle OA، هنا كنشوف بلي l'angle OA-OI لاحظ معايا عندنا OA jusqu'à OI dans le sens négatif، يعني اللي كانت هادي بي سور 6 هنا شحال تكون سي موان بي سور 6. مزيان. بلس l'angle OI jusqu'à OC، عندنا من او اي جيسكا او سي شنو كنلاحظو سي 2 بي سور 3، ندير بلس 2 بي سور 3 دون لو سونس بوزيتيف موديلو 2 بي. سي ايكيفالون ا موان بي سور 6 بلس 4 بي سور 6. Ça nous donne c'est 3 pi sur 6, c'est pi sur 2. Pi sur 2 modèle 2 pi. Donc, l'abscisse curviligne principale de l'angle orienté AOC est pi sur 2. Bien. On deuxième, la dernière question. La dernière question soit A', le symétrie de A par rapport au centre O de cercle C détermine l'abscisse curviligne principale de A'. قالوا لنا بلي A' هي المماثلة للنقطة A بالنسبة أصل المعلم. يعني شنو تكون المماثلة ديالها اللي هي هاد A'. خصنا شنو هو l'abscisse curviligne principale. هنا كنشوف بلي عندي بي سور 6. هنا لا فكرت نزيد شحال خصني نزيد من هنا باش نوصل. هنا خصني نزيد بي، يعني الا درت بي بلس بي سور 6 سي كومبيان سي 7 بي سور 6. وهذا هو ماشي لابسيس كورفيلين برينسيبال كار نابارتيان با à l'intervalle موان بي. يعني كان بامكاننا نفكر علاش ما نقصش هنايا موان بي. يعني هنا من بي سور 6 الا نقصت هنا موان بي غادي نلقى شنو هي هاد البوان وغادي تكون سي ميو. بور تروفي لابسيس كورفيلين برينسيبال دو ابريم يعني شنو غادي ناخد بي سور 6 وغادي نقص منها بي. هنا كتشوفوا يعني الا مشيت في هاد لو سونس هذا سي لو سونس نيجاتيف. يعني شنو درت انا من هاد البوان حتى هاد البوان درت ان دومي تور ولكن دو لو سونس نيجاتيف. ندير موان بي سي كومبيان سي موان 5 بي سور 6. Donc, l'abscisse curviligne principale de A' est moins 5 pi sur 6. هنا كان بالامكان نخدم 7 بي سور 6 ونقلب على شنو هو لابسيس كورفيلين برينسيبال ديالها. غير من الافضل نخدمو بهذه. نتمنى يكون الشرح واضح ومفهوم بالنسبه لكم. حتى نتلاقاو في فيديو اخر. تهلاو في راسكم. مع السلامه.